الزوف لون سيبورتو لا جي اس كا عندها مثلا ضربة عمار للدونيت لكن تزرى مساكيت مثلا سي السينكونتيام انيفرسير دو نوتر انديبوندونس دونك نزمير هاد نخمر فيديو في لا جي اس كا بلا ما نسترحمها في مجهود نعاود اون جينيرال ان كيني بارتيكوليرمون جو افوار اون بوتيت بونسي بور مجهود لا فامي ناثنا يرحم ربي وكاسن سندي ترويث بلا ما تسول الارشيتيك دو لا ريفوليسيون ابان رمضان ستو هذا عن كريم بالقاسم مع ميروش ثني يرحم ربي الكليه ثني جار ربي وكث الجنه هذا نورس سوجي نايث مثلا لا فيديو بوساكي اختارت ثلاثه لي سوجي نهضر في لاكتواليتي لا جي اس كا دون ان بروميير طو هاد المسلايه في لو شوا دو ستاد كي ثلاث مان هذيك خدمه لانتر سيزون بارا سويت نهضر في ليماج كي تختارها بور ما سي ليماج دو جور اي بور تيرميني هاد نهضر في لا بارتيسيباسيون دو لا جي اس كا اون ليغ دي شامبيون دافريك. Donc, avant de commencer cette matin, je vous invite à vous abonner à la chaîne, liker la vidéo et à tous les amoureux du club. بلا ما نعطل نكمل ديال السوجي نو كنتزرى مساكين لا جي اس 4 كومونسي لانتر سيزونيس دي ثلاث مان ils ont choisi j'ai comment ils ont fait pour choisir un stade pareil mais عطاش لي روماركين ولا داخلين ديجا دون ان بروميير طون ثوال ولا عطاش لي زابسون لي كادر ولا شي ثن يونا مواق ولا شي يونا مدوخا ولا شي حراق ولا شي منصور ولا شي ياك لي كادر la GSK l'année passée on l'a fait point de déjeuner c'est bien mais vraiment الدنيا ثورا نكون l'intersaison les stades كاين تختارنا كل faut faire très attention الا قلي جوار تحذرني ما نسن وقت ضروري راه مش فاهم اللي كان بواليا لاني باسي دي بنا كنون اكوز دا ماتش il a raté toute une saison يروح يخبز كاين l'opération la rééducation كي كان يديوها sur pied donc vas دينا déjà il y a que les joueurs à حذرني منسن surtout si tu reviens juste de blessure تحذري منك pour ne pas rechuter on sait jamais parce que les stades de ميكادنيا ثلاث ملايين c'est pas un stade ماشي c'est un stade vraiment connu un centre de عند تخمم الانترسيزون mais نختار نستاد كي ثلاث ملايين مثلا داكي ça prouve بلك لا ديراكسيون كي ما كاش الدراهم ما y a pas d'argent ترى مازال كان نروح نخدم دون ان ستاد كومونال عند زران كاين لا جي اس كا ثوال تخدم الانتر سيزون الناس ولات تروح تيك جدا بوركو تروح على تيك جدا بور كومونسي الانتر سيزون مي باسكو انت تيك جدا الا قاتخلصوا ذاك يروح نجمع لها ثلاث مال تشوف كي نزل في كان ستاد ني غراتويتمون مي نزل في كان ستاد ني لي كونديسيون سون با ريوني لي جوار ني اون سي جامي لي بليسيور يوار الحال دونك في كاين فاداس نديني لي جوارني حذر ثمانون سورتو لي 13 لي 14 لي 15 بيرسون اللي قال اكطوالمون الا قد حذرني مثلا كانوا تروشيتينا ثري يفن او يفن تورا تقاد لي حاله شويه وسند لا جي اس كا باسكو سي با نورمال كي يهضرون يضرب ولاش مسيو يتمولو دي ديسباريسي لي رادار مسيو زواو اسينا ماتشي الي با فيس بريزيدون ولا شيت سميتو راه شعلال بوزناد ونزران ددان اسكو يفون بارتي توجور دو لادمينستراسيون دو لا جي اس كا تو الموند دي بارتي اسكو تو الموند تورا نزرا اسكو ميم لي زاكسيونير راه كاين دلان اسكو ولا لا كريز او سان دو لا جي اس كا il faut pas sortir des grandes écoles pour comprendre que il y a une crise réelle à la GSK. Va droit sur un petit point ça me vient juste comme ça à la tête. L'utilisation de l'Intersport, est-ce que c'est le nouveau sponsor de la GSK? Petite question, est-ce que c'est le nouveau sponsor? Donc, à Wifan, la page qui est la GSK, de communiquer, est-ce que c'est le nouveau sponsor de la GSK? Parce que la publicité et l'Intersport, mais est-ce que c'est le nouveau sponsor de la GSK? C'est pour moi de la marque qui est mal de Entaya, ما تهضرم تفلس معليش ماشي درناو ذاك وين درنا ديجا لي سبونسور بدوكا ديال كان لاني باسيك سيني نون كور دو لاني مي اون زرا راين سي فيتال اون زرا راين افري اون زرا راين صمم ولا شي ديال تيشيرت دو لا جي اس كا peut-être le contrat n'a pas été encore reconduit mais ça prouve que au niveau de la direction il y a rien qui marche parce que مش بحال لي كونطرا كاينين نيغوسينا راه طرا ديريكسيون كاينين يروح le président يروح يريشان en vacances pour des soins en France tout était fermé on zara tout ce qui se passe
pour un manager qui on est des arrivistes غادي تبريزونتي لي جوار باسكو هذاك جو vais faire direct le point que je m'avais de l'image des joueurs et à son arrivée hier j'ai l'impression on voit de la tristesse de Qadomis on voit même le manager qui on n'a même pas de Drais Smith je la respecte je l'ai toujours respecté en tant que joueur mais moi j'ai pas une mémoire courte je fais un petit gars sur la GSK il a abandonné la GSK. Et surtout les propos s'il prend la GSK, c'est pour un club amateur. Il prend la GSK, c'est comme un club de quartier. Il ne respecte pas le club déjà quand il a respecté déjà Nzram qui gagne en 2005. Mais il a les nouveaux supporters qui en 2022 dans l'histoire, même sur YouTube, c'est un peu partout des vidéos qui gagnent c'est la GSK. Et maintenant, c'est des arrivistes et puis d'un joueur c'est Karsini Kharabech Bark. En qualité de quoi déjà? On verra le poste qu'il occupe actuellement parce que Chalal ou la Chite, est-ce qu'il occupe le poste de Chalal? On verra ce qu'il occupe aussi le poste de Bouznad. Bouznad disparaît à part la dernière conférence le 13 juillet néant et Tradman ou devenir à Herculéen. Yerichen il a des Français, on verra même pas ce qui se passe. La GSK est livrée à elle-même. Les pages qui sur le tour sur les réseaux sociaux parce qu'un caractère toujours c'est une direction des réseaux sociaux. أدوثن التور ومن بعد قناة كومينيكين وثنتك سيلونس راديو يغال البرزيدان أثن مواقع كان يزرا مواقع أثن يزرا حراق أثن يزرا دوخة أثن يزرا فلان باش كنا نريقلي البروبليم ديال لي تيجير كلهم دونك مسكين يا ريشان كاين جو في دير مسكين ماشي د مسكين باسكو دينا د مسكين باسكو توت لا شارج اي سو لوي الغاشيه انت كان كي بوينت دو لاندكس ماشي د مسكين باسكو يكوني اوسي لا ميزون دو لا جي اس كا اي زرا سميتي دو بوين تي بوينتي دو بوين اي كو داريير يا بيرسون كي لا ايدي D'ailleurs, Smith démissionné contre le Mouloudia en bas de Rented parce que les collectivités locales d'intervenir, le point de les sponsors, point de en bas d'après il y aura il est maintenant, il n'est direct de la dernière conférence de Prassinas, il n'est que la GSK va droit au mur. Donc au moins de ça, ils ne ment pas. Il n'est qu'une nous tawara la GSK à l'hel. Mais à qui ça profite tout ça? les opportunistes نيا صحاب العاصمه لي ماناجر نير كلهم بعدين صحاب العاصمه على قدر من وتقصدها دوك نيك سا بروفيت باسكو تبرومين با دي جوار كي يصلحونا كل باج نخدمنا كل بيزنس سلا جيسكا اي سي با نوتر افونتاج نكوني ومن بعد كراينا dans la division نكوني كاع لي سيبورتور وكدي تسبورتين ملال ودي تسبورتين ياريشان ودي تسبورتين فلان ودي تسبورتين ايت مولود ودي نو كلون سيبورت لا جيسكا مي ماتونو على قليل جوج دير غازما دينيت لي فيريتي que la GSK, la Mersdra, depuis son histoire, une gestion pareille. ثوال de la gestion 2017 عندك مكنرونر كل يوم بعد وسد لا ديراكسيون يا دان طفن لا جي اس كا ومن بعد لي ميم بيرسون 2017 قالوا لي ديوغال نكسنين ديراكسيون يخدمن كي سو بلاني با elle a jamais quitté le navire malgré tous les problèmes c'est les joueurs تو خلصنا راه c'est des déblocages قدري من au niveau de la CAF c'est des déblocages قدري من au niveau de la c'est des problèmes un peu partout يدير لي سبونسور داكشي من راه مي وروينا راه les joueurs déposina راه سيرا ils avaient des assurances الناس فوالا داكشي من يدير من كون خلص ils ont pas fui leur responsabilité mais par contre كذا كيرولناو واسينا مشى يتمولود اسكو كنتي تقارو طونك garant de ce club garant de la maison قال كذا اساس بروغرام فايك دينا يمشي يتمولود سيرت تنسيستير ما يتقرا مشي يتمود مي كتشي د لا كلي ادي ديبلوكين لا جي اس كا سي اس ا دي ديبلوكين لا جي اس كا بيرسون دوتر زميرا تي دي ديبلوكي نزرا بليك اكطوالمون تا لا مالونتوندو يا كيتشوك وذ ياريشان on a compris même زواو يا توجور ان بروبليم غادي même le coordinateur ni disparaît. Donc il y a un problème profond de la GSK. لا طبيعي كان اسقارن معليش نكمل ونبي نكمل مي لا GSK رفع على ديريف. فهادو لا troisième point مثلا تلو كا مشدنا كل لي زانفورماسيون مشد كل la participation de la GSK en Ligue des Champions d'Afrique. Mon participer à ce que ça va être une première à l'échelle nationale. Mon parti la GSK participer à la Coupe d'Afrique. À cause de quoi? À cause des dettes.
اسميد نشوف لي زارتيكل دو لوا قرات كوم كوا لي نوفيل ريستريكسيون دو لا كاف نانك الا قرات سو ميم دي ديت اون انترن او نيفو دو لا فاف الا قرات سو دي ليتيج او نيفو دي سي ار ال الا قرات سو دي ليتيج او نيفو دو لا تاس الا قرات سو دي ليتيج او نيفو دو لا فيفا Mais à Centura, au niveau CRL, le secrétaire de M. de Bichy, le secrétaire général de la Fédération générale, la Fédération algérienne de football, il déclarait comme quoi la GSK, le dossier ça a été refusé. À la date du 30 juin, attention une minera. ثلاثا تفقد encore صور وكاك يقال تلاقي une autre date le 11 juillet, le dernier délai. À ce qu'on est le 5, jusqu'à مازال le 11 juillet. مازال 6 أيام 6 جور دونك امشيو يتمولود من مكان مانيفيستاتورات سي ولاد تلاقي يا اورجونس تورا نورمالمون تخدم اون اجيكس اكستراوردينير نورمالمون ترجم على 15 يوم باردون ترجم على 15 جور بور لورغانيزي امشيو يتمولود باسكو لا جي اس كا موت بارتيسيبي على وتقرث على سي مال بور ان بيان إلا قال لي فري سيبورتور دو لا جي اس كا ما صوضن لا جي اس كا تكشم دي التاريخ لو برومي كلوب بون بارتيسيبي اون ليغ دي شامبيون دافريك ا كوز دي ديت نو نكوني اوني لو برومي كلوب ذي ثمورثنا ميم اوني كلاسي ا نيفو افريكان سواين الهانس لي تيتر لي كلوب لو بلو تيتري اون الجيري مي ماشي دوك هذاك راه خوثنا هذا خوثن الكلوب ماتنو على القاعه يتمثل شي دوك هذاك خوثن الكلوب على القاعه صافي درت ثورة كوني اللي حاليا كينيا سوا نعمد ونانسكا كذا خطر ثورة لا ديراكسيون هاي كينيا لا في ناتزيكا في الناسيوناليزم يتو ثورة الناسيوناليزم يتوكس داون الناسيوناليزم يتوكس مو قلت كان لي رياليتي مثلا دونك ولا لا ديراكسيون هاي كينيا تسكريخا في لي سيبورتور لا جاسكا اي جو مو بوز ميم دي كيستيون تولا دي فوا ميم كي دي بيرسون خدمن دي كومونتير بروشينمون ميم ثني تجبد على لي كومونتير ثني نكومونيكي باش ثني تفضحك بزاف العشيه انا تفضحها ماشي انا تفضحها دون سونس مي بوتيتر ودي ثني سنين هذا سنفهم انا سنين باسكو اون بيرسون اكطويلمون ري سوتوني لا ديراكسيون كي دي ريزو سوسيو سا كو il connaît pas l'histoire du club سا كو الحمله راه فريمون لا جي اس كا سي سا لي رياليتي مثلا ما تشيكش ندس دا ورين كاين تخدم دا كومونتير دار كما يدار كما تكون وين ليسونسيال شريف من دي توغالر اون بارل با دو ني دو شريف من دو ريان اون بارل دو لا جي اس كا اي نيون تكون زميرات دي نطاق كاين اكطويلمون مثلا روحن سميتو ثلاث من تخدم الريغروبمون الوغ لا ديراكسيون يا دان رتيك جدايه تروحون رتيك جدايه روحون سي ان سونتر يساي كل كوموديتي بور بيان بريباري لا سيزون ثرماغ جي اس كا حق ربي وما تولي فريمون سميتو الماناجر كاين سامطاب سور لو سيرفو خرب باش برك زمير راه يا بوكو دو بغاتني ندير هذه الحاجه لا سول شوز خدمت لها خدمت لي فوتو داير كوني اون سون سيرس لي فوتو كاين سن خدمت لي فوتو لهاد فوتوغراف نسن هاك دي ناس في نوت تلها فوتوغراف نسن سافاي زوار مي ابار سا لا جي اس كا فا لا ديريف اي نو تقارنا دانيرمون ما كنخدم ديال لوتيل ريلي فيرا تروح تخدم ميسكيلاسيون او فا لا جي اس كا dans une salle de réception égale le siège de la GSK ça ندرات الحل كلوب هكايا ياك جو بغات تدرا البوزيتيف نعم السول بوزيتيف نعم لي فوتو خدمن لهاد ابار لي فوتو ابار الفوتوغراف ولا شي شوي مان ديال لا جي اس كا اي ليماج مقول ليماج بارل ديال ميم وغاردي لو فيزاج اجا ندير لا فوتو كاينه لا فوتو كاين سميتو نيريشان باش تولين بيان مقلت ليماج l'entraîneur aucune considération il est concentré sur ses réseaux sociaux نندزران كاين sur TikTok نندزر شكون اللي يخدموا كذا ما تبونا دا كاميرا مان كاين دا يخدم الجينيري كاين انا ديال لي فيلمان ستورني نكون تخدموا زعما تو فا بيان لا جي اس كا ليسي لا جي اس كا ترونكيل ماشي دا في لي فري بروبليم ماشي ديري كوم كوا لا جي اس كا ولا شي دري من تورا يفو فوالا يفو ان شونجمون راديكال الا قال لي زاكسيونير 3 مليون يفو كيل بارت انت د لا فيريتي سي ورتي لي زاكسيونير راني كلها اساسيا ما كاين يا زلاف عندك كدي دار كلها فالا دراش تفرض كان عندها تريتي لي سيراموني عندها تفرق ما كاطوط عندها تشهر كل فان تورا ما كانت لا ما كنت حوايج كل جي اس كا او طاف لا
poussé monsieur Jafra tout le monde a dit l'augmentation du capital. Il faut qu'on arrête avec ça. Il faut qu'on arrête avec du bricolage. Non, il y a beaucoup d'informations là. Là, la GSK, elle va à la dérive. Dans 15 jours, en tous les cas, il y a beaucoup de choses qui vont changer à la GSK. Même la sanction qui n'est pas participé au niveau africain, mais la sanctionner pour 2 ans, on ne sait jamais. Hein. Et on va avoir une certaine sanction hein, au niveau CAF. Hein. Mais on participer pour des raisons financières, mais la sanctionner, mais tu sais, c'est que nous allons participer. Mais la sanction 2 ans, on participer. Et nous avons que la GSK est interdit de recrutement. Aux dernières nouvelles, il y a un dernier mois, déjà le problème qui n'est pas réglé, que la GSK est toujours interdit de recrutement. Pourquoi de نقراها ثكية en plus de ça وكذا كريت صحونا كونكور على السيارة ذاك ملولا ستكمل tous les joueurs تسلسن اي ثورة même nous نفذ même l'ex-secrétaire du club يتسلس يروح على السيارة بنشلوش يروح على السيارة مواقفة ديال السيارة حركة ديال السيارة دوخة ديال السيارة مازال كانوا ثورة بيتاتر même يريش أنا حد يديبوز وانت تروح على السيارة لكم. Donc est-ce que la GSK qui va être maintenant tout la main dans la main pour aider le club et puis il faut un changement radical il faut un كسكو كذا كاين elle est d'avoir un dakhal qui serve à rien surtout à commencer par ce manager il faut pas اتسكريخ ما في لي سيبورتور دو لا GSK سنتبرو ميم كوم كوا لا GSK ثنتورا سوليد دي جون اثنا اون ابري كونتاكت وك جمال مناد دي تروحوا يا راه سون غارونتي ورانا ربي خدم بطنا دي صراحه جمال مناد دي خدم بطال جمال مناد راه خلصها اي ميم لونطرينور كيا ونفكا ناود ديسي 15 جور ان موا تولي 14 حوايج ديفان سوا لا GSK ديجا مون بارتيسيبيرا ان كوب دافريك دونك دينا جيسبير لي سيبورتير كي 2022 فهمن وكذا كيما مازال يتمنى لا ديريكسيون هكا تفهمن الا يفوك زارات ما يتقارن كونين تكريتيكي تو الموند اون كريتيكي با تو الموند مي سي لا رياليتي ام كنت تكريتيكي دار ماناجر يقارنوا جوار خربش برك ايزون ريان سينيي ما ندري فيريتي كي هذاك الاخر ما كي خرتيت يسقراحنا على كذا في صفراح انا خرا ودنسكي دي دوني تو فا بيان لا GSK ترونكيل دي كيفالون دنسكي دي لي سيبورتور لا GSK ناودني تيدت قرحت مي سي لا رياليتي ما تكريتيكي الماناجر كي باسكو لا با سا بلاص ديال الكلوب الا مونكي دي ريسبي او كلوب مالا دي خدم ليماج اسي قار خربش برك نابورت كوا ماشي ديال الكلوب واكي اي ان بريزيدون كي ديميسيون 2 fois de suite مثلا يغال ديالنا جامي 203 مازال ولا دي ديميسيون ديال روحها اسكو الا قرا ديرين لي شغل كاين نو الا غنتكريتيكي بور كريتيكي la direction يا دنت فريمون ils ont pas quitté le navire ils ont assumé en aucun cas ندقرا انتخر mais Yerichen, il a battu le record des démissions. Je vais darber depuis la nuit de ton dans les présidents à la GSK, il a battu le record. Et les anciens دنار كليا يجا دنار كليا ما كاينين داين بن قاسي انك تخرا يتخرا يرحم ربي انك تخرا انك ما كذا بروبليم روحها يا روحها. Mais وكي contre Mouloud يتاخر يغالد ثورا même pas un communiqué à dire même moins une conférence de presse il va demander des excuses il va nous expliquer ce qui se passe à la GSK mais jamais غاديين نشوالي كاين jamais غاديين نشوالي كتكمل لا GSK تستوينا الهويه ناو attendez une semaine c'est pas très long dans une semaine تاش شغل ديفان ان شاء الله ثورا كنا on espère شغل qui vont se régler à participer à la Coupe d'Afrique parce que moi ça me fait mal mais non participer à la Coupe d'Afrique. Ça me fait mal parce que ça fait partie des jeunes de la GSK, la Coupe d'Afrique. On ne jouait pas pour le championnat. On connaît, c'est la conquête, c'est l'Afrique. Le championnat, on a 18 points d'avance. C'est la Jumbo Jet. C'est la GSK, la Didana. 18 points d'avance. Elle va signer en fin de saison. Je suis qui n'est rien. Fin de saison, gars, là, bien khalsin. Alors, tu vas khalsin. نجيبكم دي غرون جوار بومير دان جوار سي لازو دروم لا سي با كاين يو 19 بومير دان جوار عالميا نو ما ديك قارنا اين تكريتيكي سي دي فيريتا نقرايت مثلا هذا شو يعني مثلا دي وانا دي جان كومونتير ولا يستحيون كيدير ثورا وسانا اذا من قدوم je n'arrive pas à comprendre la personne qui soutient cette direction c'est que il a rien à voir avec la GSK.
Il faut avoir des critiques construites, des critiques objectives. Il ne faut pas critiquer juste pour critiquer, mais c'est la réalité. Regardez l'image. Regardez l'image de Yerishan, regardez l'image de ce manager, regardez. Cette image veut tout dire. L'image est regardez l'image. ومن بعد هنا غتخدم من داكيني غتخدم من داكي لي كليب. انا الاغنيه نغني نكون لا جهاز هذا لي تورناج انا نخدم. انا كلنا on a besoin du concret. On a besoin du concret. On a la GSK elle a besoin d'argent pour se relever. لا هذه البريكولاج. ماشي chaque fin de saison نتناض كاين نكون ولا شي درهم ولا شي درهم ولا شي درهم. Maintenant c'est aux actionnaires de taper sur la table, l'augmentation du capital, et que M. Etmouloud Dakini, je comprends pas son silence. Non, on a préparé notre président. On est au courant de tout. Mais par contre, il y a rien de des conditions. Le Seigneur a proposé des actions, il a refusé. Il n'a pas de l'œuvre. Parce que كنيس تخمم يشرف من لا سميت ديو ساعه تبرا تزنزم 200 اكسيون ترى واحد نضرب على مزنزم 200 300 اكسيون البريكولاج يعني ماشي ميم با دي سياسه تيزنزنا اتي لي فيريتي مثلا ما نحمل راي المولا جيسك ماشي درك مثلا رقم كاين ونو كان كاع ياريشان سلق دريس اماناجي راه كاين فوالا كاين بور ما ما فريمون ديسو جو في با لو مونكي دو ريسبي مي ما ميم با دو ريسميس سا اونغاج كو موا مي سكسا القدر فلاس لي زوت راه زواو تكسا القدر فلاس تو الموند وتكسا القدر فلاس مي بار كونت لا فيريتي لا قاتيدني تيثمث دونك لا فيديو يتمثل اتكفور هذا وندينا جوست تيرمينا توجور سي لا سيتاسيون كيزمنينا يقراك سكود مازال ترى ولا حلال وري نقر لاصل إنا كذا عمد غاد نقر التودرين وري نقر لاصل لا جياسكا جما غادهم سوسيتي ناسيونال تيكون تيديرهم من الاخر جما غادهم سوسيتي ناسيونال تولي كان كونيا اون فا كونتينيو نوتر كومبا مي دون مانيير باسيفيك اكن لا جياسكا ادوغال سراويس نايا ذي الكذوفات نايا ذي البريكولاج Chigata, pour nous harceler, pour nous insulter, pour soi-disant essayer de nous intimider. Mais vous inquiétez pas, tant que ça vient du bas, ça touche pas le haut. Nous allons avec une j'attends pas un supporter, quelqu'un qui va me dire ce que je vaux. Nous allons avec une je sais d'où je viens, et je sais d'où je viens, et je sais où je vais. Nous allons ainsi de 15 ans de l'alhou. نجيكم ديال هنا الترويث مثلا فيف لا جي اس كا اسازكا